فخامة الرئيس، رغم رفع مستوى الأجور، رغم دفع بدل للعاطلين عن العمل وتوفير التأمين الاجتماعي أو الصحي لهم، هناك دائما شكاوى من غلاء الأسعار. كيف تفسر هذه الظاهرة؟ ما نفسر، أولا الرغبة في عيشة أفضل يعني ومليحة للجزائر، لأن الإنسان اللي يكون طموح يمشي بعيد، بينما في دول أخرى يعني الناس تقتنع بالقليل عايش. احنا اليوم تشوف في سيارة أصبحت أزمة، لازم نجيب سيارات، لازم نشتري سيارات. أما الوسائل الإلكترو منزلية وهذه يعني أصبحت من البديهيات، ما هيش أمور. اليوم الجزائري ما ينظرش المحيط نتاعو، توجه لأوروبا، النمط المعيشي نتاع أوروبا.